অজ্ঞা আনসারি গোলাম আর মুহাজিরি গোলাম দিনও গোলাম মদিনা শরীফ মাঝে ইতারা খজিয়া দিয়ে আনসারি গোলাম লইয়ের অজ্ঞা মুহাজিরি গোলাম লইয়ের খজিয়া দিয়ে বাড়াবাড়ি দিয়ে খজিয়া একটা ডরি তোই আনসারি গোলাম মইয়ে ইয়ালাল আনসার হইরম আনসারি মাতে ও আনসারি ভাই আইন ইকাই হইয়ারে ইয়া আনসারি কলর মাতে এরার উবে ডাঙ্গুরি এরে মুহাজিরিনের ডাক দিয়ে সয়া কত বড় ফিতিনা ইবাইয়ে আনসারিরে ডাক দিয়ে এবার হেমায়ত করি বললা উবাই ডাঙ্গুরি খারে ডাক দিয়ে মুহাজিরি তখন হারেকে রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম মদিনা শরীফ মাদে ফৌলা মতাজারতে মুহাজিরিনে মক্কাওয়ালা মদিনা শরীফ মাদে ঠেং দিয়ে আল্লাহ বলে তারা সব কুছ কুরবানি করে ফেলে বিগুন এরিয়ারে নিজের গায়ের খরল রে লিবাস জিবা গা মাদে ছিল সিরিফি ভালো রিদার আর গদ্দু আর মাল দৌলত সব কুছ ইতার দৌলত সব গুরি এরিয়ারে আল্লাহ বলে হিজরত গিয়ে মদিনা শরীফ তো রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম খানো খাম করিবার আগে খানো কথা হইবার আগে কি হচ্ছে মুহাজিরিলের আনসারি লইরে কি করে দিয়ে বাই বাই বানা দিয়ে আজ্জালতু মুহাজিরিন আনসার তোমার আবু সুমাদ এসন আরজনুল ভাই এ ফলানা আজ্জালতি বা তোর ভাইয়া এ ফলানা আজ্জালতি বা তোমার ভাই বাই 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 خلاص مهاجر أنصار بيقولوا جوجي بيقول صحابة رسول الله بيقول كي صحابة رسول الله توي يبقى أنصاري يبقى مهاجري يبقى مدينة ولا يبقى أجنبي يبقى برديسي إنه بيقول أقوى بيقول مدينة ولا بيقول نبير أنصار بيقول نبير أصحاب بيقول نبير أحباب بيقول نبير بيين تزلت مهاجرين الشيء انتو انصاري لكن انصاري الشيء وقد جغلا يقول الله زنتي سيئة فصمدي ترابو تري رسول الله صلى الله عليه وسلم والخانم مالي زنتي خطيان كوشي دوري اجيب نبي ايه رخد كني تواتو إن كفوني رأي بدعوى الجاهلية وأنا بين أظهركم دعوها فإنها منتنة توار أرمت الجاهلي الناريان أرمت الأغار الله يعاري توار حسب الجدي ايشيسين سب غري ختم غري بالله جاهلية توار جاهلية أرمت الأغية كي أنصار مهاجر حالك أنصار مهاجرين خند الله مشرفنا الله القرآن ما ذكر والسابقون الأولون من المهاجرين والأنصار مهاجرين أنصار الله القرآن ما اللفظ ذكر ولكن في باب إيش في باب الاتباع في باب الخير ولكن يترزت أنصار مهاجر نام عند الله شند جنامين رزت جاهلي دعوة يرماتيه الله النبي خد إن أريد فلا إنه تباشر بيشي গন্ধ বাসুরের دعوها فإنها منتنة بيشي গন্ধ বাসুরের মতো তোমারা জাহিলিয়ত রে ডাক দিও আজ তোমার মাঝে বড়া আসি আই আজ দুনিয়া তো ন যাই গই فإنها منتنة صحابين সিরিফ যেতে يا للأنصار يا للمهاجرين خير ডাক দিয়ে تحزب غريب الله بولي رزقته الدعاء غلامي ترى ডাক দিয়ে আল্লাহ নবী এনে হয়ে দাওয়া জাহিলিয়া বাসুরের এর দেখলো তো ইয়ারা এখন আই দিওবন্দি তু বরলবি আই তবলিগি তু সালাফি আই ফলানা হানাফি তু শাফি এখন আরাজি বকর তাহাজ্জুবাত বানা বেলাই খুদুন আশখাসুন নাম লইরে খুদুন জাগান নাম লইরে ইন দাওয়া জাহিলিয়া ননি কি বাইন ইন দাওয়া জাহিলিয়া নো إن منتنا نونيكي نعم منتنا رسول الله صلى الله عليه وسلم صحيح حديث مديكي غار ومن دعا بدعوى الجاهلية زترانك عند الجاهلية دعوة كل قريبو دعوة جاهلية نبي هدي بجهنم الدرجة فهو من جزء جهنم
خدي يا رسول الله بن واصل روزا دليو نبي هد روزا دليو واصليو خدي كي توارا بيقو مسلمان فادعوا المسلمين بما سماهم المسلمون المؤمنون عباد الله توارا بيقون كي مسلمون مؤمنون الله بندل زندل الله توارا ره ما تي عند الله المسلمون المؤمنون عباد الله توي انو خبا اجلوتي اي حنفي اي شافي اي ديوبندي اي تبليغي اي اخواني اي اهل حديث اي سلفي لا سلفي يبقى حزب اعتبار هونيك زودين نزون سلفي هدره يبقى ليري ديوبندي لارهون فرقني اسلام ده تحزبني نعم اي مسلمان النبي المتبع النبي السنة الرأسي سلف الصالحين زين قدر النبي وصحبه الكرام اي يترى المنهج روري يترى العقيدة روري يترى العمل روري ان خوي بدي سلفي خيروا جماعة اعتبارا نزو نسبة نسبة حزبية لا يجوز نسبة منهجية منهج اعتبارا سلفي خوي بدي تحزب نو يعني جبت تبليغي يبقى جماعة اي سبب هرق جماعة لا جماعة لا اسلام مالي الا جماعة الصحابة نعم يعني شنو يقول بوزي بالله في يقولي با طيب هذا هو بارك الله فيكم خطأ لمبا على كل حال عن الدرم مالي خطر اختصار وريد الله سبحانه وتعالى يقول بوزي بالله توفيق دوك وآخر حديث خيرين خطأ ختم يوم رسول الله صلى الله عليه وسلم في حديث بما دخل إن من اقتراب الساعة أن ترفع الأشرار وتوضع الأخيار ويقبح القول ويحسن الفعل ويقرأ في القوم المثنات ولا يوجد منهم من ينكرها أو يغيرها قالوا وما المثنات قال ما كتب سوى كتاب الله شنو يقول في النبيان والله عظيم عظيم حديث هذه كي مطر عقاقي يعني آخري زبان عمدين يعني زبان ذات مومي كارم جايبو إنه بيخد خدين چيستي كي با يعني إنه ده قيام الدكا چيدين النشان أكل قيام تردن علامات ننه علامات السعر بوتري خد توارا برا مانش زين سے این رمانچی عزت بشی عزت قدر گردی دیکی با هر محفل اومده این را آگی دیبو این را اکرام گریبو این دم برا مانش زين سے این دم بریبو بالا مانش زين سے این دم خمیزه بگوی منچی این را دم گریبو بالا منچی را حقارت گریبو بالا منچی رزونی کفیری نصیبو ان ترفع الاشرار وتوضع الأخيار يعني فولا نشانة دشارة نشانة ويقبح القول ويحسن الفعل منشور يعني بعض رواية ماذا أشده هذا خطأ بيشي جيبوي خم خومي جيبوي خطأ بيشي جيبو خم خومي جيبوي بعدي يكتم ماذا زيت منشور بوتره جاهلية بيشي جيبوي سوی علم خمیزه بوی حقیقت خمیزه بوی خوده اندی لهودم منش ظاهر رو بیاکتم مده شندو رفونه خطا یان خوی بالله بلی رای حدیثی بنی دی خودم منش ظاهر رو ایتا ربوتو تو اوگو امیرو بو بروی ریا منش بر تیبر مون تو هزار منش کل بو تیبر خطا بونی بالله تیبر اوگو کتاب کلی بو تی کلی بو نام دویده کتابی بار المثنى اصل ما دیبا مشناد دیبا یهودر دیبا گوا ایتا رابطه رو گوا مقدس کتاب زی بار مشناد بلو دیبا لویری ایتا را قوم رو واز دوا بره خود این دیلا گوا کتاب کلی بو اچھا خودی بایی ایبا لویری ایتا را ره کتابی بار تلاوت گوری ره ایتا را واز دوا گوری بو ایتا را کسا کہانی کل ہوئی بو بورد دل روایت کل فونه بو منچه نظام معرفونی تابی بروازين ولا يوجد منهم من ينكرها إذا ربطوا تو اندلاغو الله ربنا لا تبدو ليري بارين كارغوري بلا تو خد خطين سوينه إن هون سنة سنة روايتي با هون كتاب تاسه
সোয়াল করেন বেগুনে গাদার দূর ফুনি চাইব খাল্লারাই করে খনি কি ইনকার নগরিব আর খন গিয়ে এবার কথা ইনর তগির তবদিল করিব আল্লাহ কোশিশ নগরিব আর কথা ইনর তাহকিক নগরিব বাস ইতো হইয়ে তারা ফুন্নে ইতো হইয়ে ইতারা ফুন্নে বাস দূর ويقرأ في القوم المثنى ولا يوجد منهم من ينكرها أو يغيرها تين خيرات سؤال ورد دي صحابي رضي الله عنهم وما المثنى هذا المثنى تدي بخون دي الكتاب هذا ما كتب سوى كتاب الله كتاب بعد زيدون كتاب بوجود ما دي زين ليرى إنسان الدين الطرف دعوة ديبو الله الطرف دعوة ديبو زين ليرى تبليغ غريبو زين ليرى منشره إصلاح غريبو يبول دي مثنات أي بيا كتاب الله كتاب بدر خون كتاب نهي كتاب المراد قرآن حديث أو وحي قرآن حديث علاوة خونو چیز لمنشر واس غرينا غريبا قرآن حديث علاوة خونو چیز لمنشر تبلیغ غرينا غريبا قرآن حديث علاوة خونو چیز ليره خونو كتاب ليره تو منشر دعوت دين غريبا إصلاح غرينا غريبا واز غرينا غريبا क्या इन अल्लाह दिन महफूज अल्लाह दिन ओतू बुनिया सीधी बात तुम्हारा नीचे माना ये दिन नो तो जैसे तुम्हारा अल्लाह तरफ दाव दिबा अल्लाह तुलो खिबा नबी तरफ दाव दिबा नबी तुलो खिबा दिन तरफ दाव दिबा दिन तुलो खिबा तुम्हारा तो बनाए रे दिन न बनाइबा वलौ तक़व्वल अलैना بعض الأقاويل لأخذنا منه باليمين तो خلاصة بيان هذا هو أن أقيموا الدين ولا تتفرقوا في الله الدين إقامة جرا الله الدين متفرق نجا أنا زدي بيقولي صرف الله كتاب له يري رسول الله صلى الله عليه وسلم تسيد زين أحاديث سي إيه اللي يرزد أنا عمل قريد دولي إيه اللي أنا وجر داود دولي أنا بتركي نبو تفرق نبو تتفرق أدلتي شروعي زدلتي أنا আল্লাহর কিতাবরে নবী সুন্নতের ভিডিওরে মানুষে বানাই দহুদুন মানহাজ মানুষে বানাই দিন দিলা হুদুন তরিকা মানুষে লেখকে দিন দিলা হুদুন কিতাব লইর আরা যেতে আল্লাহর দিনগুলো হইয়ে রে মানুষের ইন তরফ দাউদ দির এদিল্লতি তফররুক হইয়ে হই নাসাল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আন ইয়াজআলানি ওয়া ইয়্যাকুম মিম্মান ইয়াত্তাবিউনা আল কিতাব ওয়াস সুন্নাহ আলা মিনহাজিন নবুওয়াতি ওয়া সাহবিহিল কিরাম আল্লাহুম্মা আমিন والله أعلم وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه والسلام عليكم ورحمة الله وبركاته